زبر تا، سا زبر سا، جیم زبر جا، حا زبر حا، خا زبر خا، دال زبر دا، زال زبر زا، را زبر را، زا زبر زا، سین زبر سا، شین زبر شا، صاد زبر صا، ضاد زبر ضا، طا زبر طا، ظا زبر ظا، عین زبر ع، غین زبر غا، فا زبر فا، قاف زبر قا، کاف زبر کا، لام زبر لا، میم زبر ما، نون زبر نا، واو زبر وا، ہا زبر ہا، لام الف زبر لا، حمزہ زبر آ، یا زبر یا، یا زبر یا۔ قاعدہ نمبر 2، الف زیر ای، با زیر بی، تا زیر تی، سا زیر ثی، جیم زیر جی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی، زال زیر زی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر صی، ضاد زیر دی، طا زیر طی، ظا زیر ظی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، لام الف زیر لی، حمزہ زیر ای، یا زیر ای، یا زیر ای۔ قاعدہ نمبر 3، الف پیش بو، با پیش بو، تا پیش تو، سا پیش سو، جیم پیش جو، حا پیش حو، خا پیش خو، دال پیش دو، زال پیش زو، را پیش رو، زا پیش زو، سین پیش سو، شین پیش شو، صاد پیش سو، ضاد پیش دو، طا پیش طو، ظا پیش زو، عین پیش عو، غین پیش غو، فا پیش فو، قاف پیش قو، کاف پیش کو، لام پیش لو، میم پیش مو، نون پیش نو، واو پیش وو، ہا پیش ہو، لام الف پیش لو، حمزہ پیش او، یا پیش یو، یا پیش یو۔ قاعدہ نمبر 4، الف زبر آ، الف زیر ای، الف پیش او، با زبر با، با زیر بی، با پیش بو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، سا زبر سا، سا زیر سی، سا پیش سو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، حا زبر حا، حا زیر حی، حا پیش حو، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، زال زبر زا، زال زیر زی، زال پیش زو، را زبر را، را زیر ری، را پیش رو، زا زبر زا، زا زیر زی، زا پیش زو، سین زبر سا، سین زیر سی، سین پیش شو، شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، صاد زبر صا، صاد زیر سی، صاد پیش سو، ضاد زبر دا، ضاد زیر دی، ضاد پیش دو، طا زبر طا، طا زیر طی، طا پیش تو، ظا زبر ظا، ظا زیر زی، ظا پیش زو، عین زبر ع، عین زیر عی، عین پیش عو، غین زبر غا، غین زیر غی، غین پیش غو، فا زبر فا، فا زیر فی، فا پیش فو، قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو،
کاف زبر کا، کاف زیر کی، کا پیش کو، لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، میم زبر ما، میم زیر می، میم پیش مو، نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، واو زبر و، واو زیر وی، واو پیش و، ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیش ہو، لم الف زبر لا، لم الف زیر لی، لم الف پیش لو، حمزہ زبر آ، حمزہ زیر ای، حمزہ پیش او، یا زبر یا، یا زیر ای، یا پیش یو، یا زبر یا، یا زیر ای، یا پیش یو،